أملاح بزح ساعن ببزح منقدن قدم نبوتاتنا ودبيات كيلو تزاربو أبزن دحروت معالفتات كنا بتوراس كله زقبرو ون علم زفتقر ودو غيرو تزاربنا ناي علطو أبناي لاتين قداس يزنبب نبابات قال أملاخ قداماي نباب كاب قبر هوريات معراف 4 كافقدي 13 كافقدي 21 تبعات بيتروسن يوحنسن مسرأيو زيتمهرو جواتا سبات مخانوم كا مسفلطو تقرمو مس يسوس كم زنبارو دما على ليوم إذا زحاوي سباي مسأتهم دويلو مسرأيو زاربو سأنو سلازي كابت مقابا ياكل قسو أززوهم نحاد حدوم كا كمزي سعب النابلو تماخرو قالو كنبلازي كالنا أبو يروساليم نزنبرو كلاتهم سقادت فلت تأمرات باعتهم تجير أيامو نزوم سبات زياتهم انتاي نقورهم أب هزبي أزي كي ورقنا دقيم بسمي يسوس نحاد كوا كي زاربو أتريرنا نتنققهم سوي عمد ما بسمي يسوس نحاد كوا كي نقرو وي كي مهرو أززوهم بيتروس يوحنسن كا كابنا أملاخ ناخاتكم مسمع أبقد ما أملاخ كونو انت دا خوينوس اسكي بعلقاتكم فرودو إحنا قنا نتيزر أنايون سمعنايون كنحدق أي كالنا نابلو ملوسلهم نساتهم كا اتهزبي بتزخونا نقر نا أملاخي مسجن سلزنا بري فريهم زغزع مخنياتون سلزسانو لهم كم بحدش أفراريهم كخدو حدقوهم كالاي نباب كمزمور داويت مزمور 118 كفقدي حدق سعفقدي 4 كفقدي 14 كسعفقدي 21 እግዚአብሔር ሰናይዩ ምሕረቱ ንዘለዓለም ይነብር እሞ አመስግንዎ ህዝብ እስራኤል ምሕረቱ ንዘለዓለም ይነብር ይበሉ ካህናት እግዚአብሔር ምሕረቱ ንዘለዓለም ይነብር ይበሉ እቶም ንእግዚአብሔር ዝፈርህዎ ምሕረት ንዘለዓለም ይነብር ይበሉ ሓይለይን መዝሙረይን እግዚአብሔር እዩ ንስውን ምድሓነ ይኮነ ኣብ ድኳናት ጻድቃን ናይ ዓወት ድምፂ እልልታ ይስማዕ ኣሎ ሓይሊ እግዚአብሔር ዓወት ሃበና ሓይሊ እግዚአብሔር ልዑል እዩ ሓይሊ እግዚአብሔር ዓወት ሃበና ብህይወት ክነብር የምበር ኣይክመውትን እየ እግዚአብሔር ዝገብሮ ኩሉ ኸዓ ከዘንቱ እየ እግዚአብሔር ኣበርቲዑ ቀጽዓኒ ንሞት ግና ኣይወፈየንን ብናትየን እግዚአብሔር ከመስግኖስ ደጌታት ቤተ መቅደስ ከፊቱለይ ናብ እግዚአብሔር ተእቱ ደጌ እዚኣ እያ ብኣ ከኣቱ ዝኽእሉ ኸዓ ጻድቃን ጥራይ እዮም ወእግዚአብሔር ስለ ሰማዕካንን ስለ ዘድሓንካንን ኣመስግነካ ኣለኹ ሳልሳይ ንባብ ካብ ወንጌል ማርቆስ ምዕራፍ 16 ካብ ፍቕዲ 9 ክሳብ ፍቕዲ 15 በታ ቀዳማይቲ መዓልቲ ናይ ሰሙን ንግሆ ምስ ተንስአ ነታ 7 ኣጋንንቲ ዘውፅኣላ ማርያም መግደላዊት ቅድም ትረኣያ ንሳ ድማ ከይዳ ነቶም ምስኡ ዝነበሩ ክበኽዩን ክጉህዩን ከለዉ ነገረቶም ንሳቶም ግና ኢየሱስ ሕያው ምዃኑን ንኣ ከም ስራእያን ሰሚዖም ኣይኣመኑን ድሕሪዚ ኢየሱስ ንክልተ ካብቶም ናብ ሃገረ ሰብ ክኸዱ ከለዉ ኣብ መንገዲ ብኻልእ መልክዕ ተራእዮም ንሳቶም ከዓ ተመሊሶም ነቶም ካልኦት ነገርዎም እንተኾነ ንኣቶም እውን ኣይኣመንዎምን እንሆ ነቶም 11 ኣብ ማእዲ ተቐሚጦም ከለዉ ተራእዮም ነቶም ምስ ተንስአ ዝረኣይዎ ኣይኣመንዎምን ዝነበሩ እሞ ብዘይ ምእማኖም ትርልቦምን ዘለፎም ከምዚ እውን በሎም ናብ ኩሉ ዓለም ኪዱ ንብዘሎ ፍጥረት ከዓ ወንጌል ስበኹ እዚ ቃል እግዚአብሔር ኣምላኽ እዩ ቃል እግዚአብሔር ኣምላኽ ተመስገን